الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وخاتم النبيين محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. قال النبي صلى الله تعالى عليه وسلم: صل من قطعك واعف عمن ظلمك واحسن إلى من أساء إليك، أو كما قال. قال النبي صلى الله تعالى عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده، أو كما قال. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. اللہ رب العزت کی حمد و ثنا حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وسلم کی ذات گرامی پر درود و سلام عرض کرنے کے بعد، اللہ ہمارے وطن عزیز کو امن و سلامتی کا گہوارہ بنائے. حالات آپ کے سامنے ہیں. دہشت گردی کا عروج ہے، تعصب کی انتہا ہے، فرقہ پرستی اپنے مضبوط پنجے گاڑ چکی ہے. انسانیت نام کی کوئی چیز نہیں ہے. لوٹ مار ہماری عادت اور شیوا بن چکا ہے. ریاست والے اپنے فرائض سے بے خبر